واہ واہ ہے، دل دریا ہے، عاشقیں دی ٻیڑی ہے، مکوڑا ملاح ہے، لوک چڑھدے پئن اپݨی صلاح ہے۔ واہ واہ ہے، واہ واہ دی دھوڑ ہے، اللہ ڄاݨے سچ ہے جے کوڑ ہے، ڳالھ سݨی ضرور ہے، تہاݙے وݙیرے آہدن، عقاباں کوں پیلھوں لڳدے ہن، کھوتا چاڑھ چھوڑدا، لوٹا جیوں رڑدا۔ واہ جی واہ۔ مکوڑا ڳل پنجالیاں، میݙا ݙیوے رنڈ، پپیلی پئی ݙُبے، بھر ݙتی ٹنڈ، پیوے ساری دنیا، رڄ ڳئی سندھ۔ پپیلی پئی ہے ستی، اوڑھ سراندی ݙتی، اتوں لتاں ہتھیں ہوئے کیڑھا میں لونگ کریندا، تلے مائی حور ستی پئی ہے، 9 مݨ کجل پا تے پراں دی لنگھ وے ویا، متاں لت لڳی تے مݨکا بھڄ پووی۔ ایڑا ٻیڑا جی آکھے تے قصہ دا منڈھ چھیڑاں۔ جیویں جی نہ روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مرنی پیٹ دی پیل نال، پیٹ دی پیل نال نہ مرن تے مرن ساوی ہریل نال۔ باقی ساریاں نوں چھوڑ ݙے، یاری رکھ لے اپݨے پیر نال۔ شام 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 گھوڑا آ ڳیا میدان، چاندی دا ہنا، سونے دی لگام، نہ ہک لقمہ صبح نہ سو لقمہ شام۔ چھک تے ماراں کلولا، راوی دے چناں، کاں دا بھنا چوکݨا، طوطے دی بھنی ٻانہہ، اللہ اللہ ستاں دی خیر، جاڳداں دا بھلا۔ پلے رزق نہ ٻدھن پکھی دے درویش، جنہاں کوں تقویٰ رب دا، انہاں کوں رزق ہمیش۔ دل نال دل، راہ نال راہ، مارکا ہک ہی بادشاہ، وٹا پیا ریڑھ، قصے دا منڈھ ڳیا چھیڑ، بادشاہ پلو ہک ٹوٹے زمین دا بادشاہ ہئی۔ اوں بادشاہی دے وچ ہک میراثی رہندا، اوندا کاروبار کیا ہئی، مچھی پھد آندا تے ٻچیاں دی روزی پیندا۔ شکار لڳ پووے شکار ہے، نہ لڳے بیکار ہے۔ ہک وار کنڈیاں لائی ٻیٹھے، آجو بݨ ٻیٹھے، یا پروردگارا، شکار نہیں لڳا تے ٻچے بکھے مر ڳئے۔ ہنس پکھی دی گزران تھئی، اوں ݙٹھا، اوں آکھیا، یار جنگل دے جانوراں نال تے پرنداں نال یاری لائی، اڄ ہک انسان نال یاری لا تے ݙیکھاں۔ ہنس پکھی لتھا، کول آیا، سلام علیکم کاکا۔ سلام علیکم۔ وعلیکم سلام کاکا، حال سݨا۔ میراثی آکھیا، یار حال ایہو ہے، شکار نہیں لڳا تے ٻچے بکھے مر ڳئے۔ ہنس پکھی ٻولا، یار ڳالھ سݨ، میں تیکوں بھرا سݙے، بھیݨ چود کینا سݙیساں، میں توں ڳل دی رت منگے، میں ݙیوݨ کیتے تیار ہاں۔ جھٹ ٻہہ ڳپاں مار، جھٹ دے بعد مچھی پھد تے میں ݙیساں، مچھی ونڄ تے گھر کھاویں، اللہ دے حکم نال بادشاہ تے کوٹھی تے سلام کریسی۔ اوں آکھیا، ٹھیک ہے بھائی۔ جھٹ ٻیٹھے وٹا مرونے، جھٹ دے بعد ہنس پکھی ماری ٹٻی، بسم اللہ پڑھ تے ٹٻی ماروس، مچھی پھد تے ݙے ݙتوس، وعدہ تھی ڳیا، یار مچھی گھر کھاویں، میکوں ملدا رہویں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ میراثی مچھی گھدی چا، ٹر روانہ تھیا، ہنس پکھی اݙدا اپݨے ٻچیاں چلا ڳیا۔ میراثی مچھی چائی آندے، رستے چ آندا پئے، اڳوں کراڑ ٹکر پیا، اونکوں آکھیا، کاکا کیا چائی ودے؟ آکھیا، مچھی چائی ودا۔ کراڑ آکھیا، مہربانی کر، مچھی میکوں ݙے چا، میݙے گھر مہمان آئے ہوئے۔ اوں آکھیا، یار اڄ میکوں جیڑھا 1000 ݙیوے تاں میں مچھی نہیں ݙیندا۔ کراڑ آکھیا، یار مہربانی کر، میݙے گھر مہمان ہن، توں 1000 گھن گھن، مچھی میکوں ݙے چا، میکوں مجبوری ہے۔ جݙݨ انسان دی تقدیر ہار ونڄے، کر دے ٻیڑے ٻݙ ویندن۔ میراثی جیڑھا لالچ اچ آ ڳیا، اوں آکھیا، پنج دی جے ݙو دی وچینداں تے اڄ میکوں 1000 ملدے، میکوں ٻیا کیا چاہیدے؟ اوں روپیہ 1000 گھن گھدا، مچھی جیڑھی ہئی اوں کراڑ کوں ݙے ݙتی۔ امیر توں امیر قوم میراثی دی تھیندی ہے، ایندے کول پیسہ آ ونڄے، بغیر گوشت تے روٹی نہیں کھاندے۔ کراڑ جیڑھا ہئی مچھی گھر چا ڳیا، اوں سواݨی کوں مچھی ونڄ ݙتی، اوں دھوتی، دھو نوا تے بسم اللہ پڑھ تے پیٹ چاک کیتوس۔ وچوں ݙو لال نکلے، ستاں بادشاہیاں دا ہک لال ہئی۔ لال اوں رکھ ݙتے، مچھی پکا تے کھا گھدونے۔ میراثی کول جی تے 1000 اس کھادوس، جیڑھلے 1000 مکا، پھٹے کپڑے کنڈیاں ہتھ اچ، ولدا ول دریا دے۔ کنڈیاں لائی ٻیٹھے، آجو بݨ ٻیٹھے، یا پروردگارا، شکار نہیں لڳا تے ٻچے بکھے مر ڳئے۔ ہنس پکھی دی گزران تھئی، اوں ݙٹھا، اوں آکھیا، اللہ نہ بھلاوے تے میکوں بھرا ملݨ آیا ٻیٹھے۔ ہنس پکھی لتھا، کول آیا، سلام علیکم کاکا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ آکھیا، کاکا حال سݨا، تیݙا چہرہ ݙسیندے تیں مچھی گھر کیوں نہیں کھادی؟ اوں آکھیا، واقعی ٹھیک ہے یار، میں لالچ اچ آ تے 1000 توں مچھی ویچ کھڑا۔ ہنس پکھی ٻولا، میں تیکوں بھرا سݙے، بھیݨ چود کینا سݙیساں، میں توں ڳل دی رت منگے، میں ݙیوݨ کیتے تیار ہاں۔ جھٹ ٻہہ ڳپاں مار، جھٹ دے بعد مچھی پھد تے میں ݙیساں، مچھی ونڄ تے گھر کھاویں، اللہ دے حکم نال بادشاہ تے کوٹھی تے سلام کریسی۔ جھٹ ٻیٹھے ڳپاں مرونے، جھٹ دے بعد ہنس پکھی بسم اللہ پڑھ تے ماری ٹٻی، مچھی پھد تے ݙے ݙتوس، وعدہ تھی ڳیا، یار مچھی گھر کھاویں، میکوں ملدا رہویں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اوں مچھی گھدی چا، میراثی ٹر روانہ تھیا، ہنس پکھی اݙدا اپݨے ٻچیاں چلا ڳیا، گھر آ ڳیا، اوں سواݨی کوں مچھی آ ݙتی، اوں دھوتی، دھو نوا تے بسم اللہ پڑھ تے پیٹ چاک کیتوس، وچوں ݙو لال نکلے، ستاں بادشاہیاں دا ہک لال ہئی۔ سواݨی پئی آہدی ہے، بھلا تھیوی، ڳالھ ایویں، ستاں بادشاہیاں دا ہک لال ہے، تیکوں ݙوہاں دے وٹے کوئی ہک بادشاہی ݙیوے، ݙوہیں ونڄ تے فروخت کر۔ اوں آکھیا، ٹھیک ہے بھائی۔ اوں لال گھدے چا، جیڑھا ٹر روانہ تھیا، تھالی لال چا گھتوس، اتوں رومال چا ݙتوس، بازار اچ ودا ہوکا ݙیندے جو لال وکاؤ ہن۔ بندہ ہک سیاݨا کھڑا ہویا، کاکا ڳالھ سݨ، لال گھنن تے صراف گھنن، گھنن تے کوئی بادشاہ گھنے، توں جو بازاراں اچ ودا ہوکا ݙینے، کݙاں لال ہی بازاراں اچ وکے؟ اصل لعل جیڑھا ہے، اوندی قیمت صحیح نہ بھریجے، لعل پھٹ ویندا ہے۔ ڳیا جیڑھلے صرافاں کول، سوداگراں کول، انہاں ݙٹھا، انہاں آکھیا، بھئی، اے ہن اصل لعل، اساں گھنے، نقل لعل گھنے تے کوئی بادشاہ گھنے، ساݙی جرأت نہیں۔ کہیں بادشاہ کوں ونڄ ݙے۔ جیڑھلے میراثی بادشاہ دے کول ڳیا، اوں ݙٹھا، اوں آکھیا، اے بھئی اصل لعل ہن، میں انہاں دی قیمت کیویں بھراں؟ بادشاہ آکھیا، بھئی میݙے کول ہک بادشاہی، میں 14 بادشاہیاں خرید کراں، تیکوں ݙیواں تاں انہاں دا سائیں بݨاں، کہیں ٻئے بادشاہ کوں ݙے، میݙی جرأت نہیں۔ لعل چئی آندے، آندا پئے، اڳوں او کرال ٹکر پیا، جیندے گھر جوڑی لعلاں دی پہلے پئی ہئی۔ اوں آکھیا، کاکا کیا چئی ودیں؟ اوں آکھیا، لعل چئی ودا، وکاؤ ہن۔ کراڑ آکھیا، یار ڳالھ سݨ، میکوں لعل بشک ݙیویں تاں میں تیݙے نال سودا کرینداں، نہیں تاں انہاں دی قیمت میں نہیں بھر سڳدا۔ اوں آکھیا، ݙس بھئی کیویں سودا کریسیں؟ کراڑ آکھیا، اٹھ پار خزانے دیاں کنجیاں ݙے ݙیساں، اٹھاں پاراں جیویں مرضی آوی خزانہ ڈھو گھن، اٹھاں پاراں دے بعد کنجیاں دا سائیں بݨ ویساں، لعل گھن گھنساں۔ اگر لعل میکوں بشک ݙیویں تاں سودا کرینداں، نہیں تاں ایں میں نہیں کریندا۔ اوں آکھیا، ٹھیک ہے، ݙاڈھی سوہݨی ڳالھ ہے۔ کراڑ نے اتنا ہک سامان کیتا جو اپݨا میراثی نے جو کراڑ دے گھروں مال لݙیندا پیا تے میراثی دے گھر ڈھکدا پیا۔ اوندا ہاتھا جیڑھا ہئی، اوں ہاتھے تے دولت ٻاہر وٹیجݨ لڳ ڳئی۔ جیڑھلے اٹھ پار مکے تاں اس ویلے پیسے ترامے والے، سکے والے، کاغذاں والے تاں ہوندے کائنن۔ اٹھاں پاراں دے بعد اوں چابیاں ݙے ݙتیاں، لعل بشک ݙتے، گھر آ ڳیا۔ ریڑھی والیاں کوں آکھوس، ہاں بھئی، تہاݙا کیا کجھ کرایہ بݨدے، ݙسو، آپدا گھنو۔ انہاں آکھیا، یار، توں ساݙے در دا کمی، اساں تیں توں گھنݨا کیا ہے؟ انہاں گھنݨا کیا، جو 10 چکر میراثی دے گھر سٹیندے ہن، 11واں آپدے گھر چا ویندے ہن۔ سواݨی آکھیا اونکوں، بھلا تھیوی ڳالھ ایویں، رب نے آپاں کوں اتنی دولت ݙتی ہے جو ہاتھے توں ٻاہر وٹیندی پئی ہے، اینکوں کہیں پاسے کم لا، او نہ ہووے ڈاکو پوون، لٹ تے لے ونڄن، آپاں اوہے دے اوہے۔ اوں آکھیا، ݙاڈھی سوہݨی ڳالھ ہے، پیسے دے کوں ول کئی دیر ہے، اوں ہوں لے بھنا، سلاں، گاڈر، تیار سامان چوا گھدوس، مستری ٻلہا ݙتوس۔ مکان ہن تیار تھیوݨ لڳ ڳئے، اوں کوٹھی بݨوائی، بہت خوبصورت بلڈنگ تیار کرائی اس۔ کئی جیہاڑاں دے بعد اوں بادشاہی دا بادشاہ جو ٻاہر نکلا، اڳس پھرݨ واسطے ݙیکھے، کیا ݙیکھے، ست منزلہ مکان ہے، کوٹھی بݨی ہوئی ہے، او تاں بہت خوبصورت۔ اوں وزیر کوں سݙا، اوں آکھیا، وزیر بھڄ ایں بادشاہ دا پتہ کر، اے بادشاہ کون ہے جیڑھا اپݨی بادشاہی تے حملہ کریندا پئے۔ وزیر ڳیا، اونکوں ونڄ آکھوس، بادشاہ سلامت، تیکوں میݙے بادشاہ یاد کیتے۔ میراثی پتر ہے، اونکوں کیا شناسائی بادشاہ دی۔ اوں آکھیا، اے بہن چود، میں کیا ڄاݨاں تیݙے بادشاہ کوں تے تیکوں، چل بھا چل، میں نہیں آندا۔ میراثی جیڑھا او اتھ رہ ڳیا، وزیر جیڑھا او گھر آ ڳیا، اوں بادشاہ کوں آن آکھا، بادشاہ اے تاں کوئی ابھالا بادشاہ ہے تے لڑݨا چاہندا ہے۔ اوں ٻئے وزیر کوں بھیڄا، وزیر عقل دانا ہو ڳیا، میراثی کول اونکوں آکھس، بادشاہ سلامت، میݙا بادشاہ آہدے جیہو جئی پوشاک میں پیساں، اوہو جئی تیکوں پویساں، جیہو جئے تخت تے میں ٻہساں، اوہو جئے تخت تے تیکوں ٻلہیساں، جیہو جیہا کھاݨا میں کھاساں، اوہو جیہا تیکوں کھویساں۔ ہک ڳالھ سݨی کر، ہک سݨوائی کر، روپیہ 100 گھندا، شامی گھر لڳا آیا کر۔ اوں جیڑھلے 100 دا لالچ ݙتا، میراثی آکھیا، یار توں اتھائیں ٻہہ، میں ذال توں صلاح پچھ گھناں، ول چلدے ہیں۔ وزیر سوچا ہووے بادشاہ پچھے رناں توں صلاح، اے کوئی ہلکی قوم دے بکھا رڄا ہوئے۔ میراثی جیڑھا صلاح پچھ تے آ ڳیا، وزیر جیڑھا ای او پیدل ویندا پئے، جیڑھا میراثی ای او گھوڑے تے چڑھا ویندے۔ بادشاہ جیڑھا اڳوں اوندے سلام واسطے استقبال تے کھڑوتے پئے، بادشاہ آوے تے میں سلام کر تے ٻہواں۔ میراثی پڄ ڳیا، بادشاہ ݙو قدم ٹر تے اونکوں ملا، مل جل تے جیہو جئی پوشاک او پائی کھڑا، اوہو جئی اونکوں پوونے۔ جیہو جئے تخت تے او ونڄ ٻیٹھا، اوہو جئے تخت تے اونکوں ٻلہونے، جیہو جیہا کھاݨا اوندا آوے، اوہو جیہا کھاݨا میراثی دا آوے۔ ہک ڳالھ سݨے، ہک سݨوائے، روپیہ 100 گھندا، شامی گھر لڳا آوے۔ اچھا۔ کئی جیہاڑے گزرے، کئی جیہاڑاں دے بعد بادشاہ جیڑھا ای او ہرجیج ڳیا۔ میراثی؟ نہ، ݙوجھا بادشاہ، میراثی نہ، ݙوجھا بادشاہ ہرجیج ڳیا۔ ڈاکٹر علاج کر کر تے کھڑو رہے، اونکوں آرام نہ پیا آوے۔ جوڳی ہک آیا، اوں آہدے حساب کیتا، اوں آکھیا اینکوں ہنس پکھی دے ڳل دی رت لاؤ تاں ٹھیک تھیسی، نہیں تاں نہیں تھیندا۔ اس بادشاہ دے پتر ہن چار، وݙے دا ناں ہے لال بادشاہ، او جیڑھے پاسے منہ کرے، پکھی ماری آوے، سٹی آوے، اونکوں اے شناس نہیں جو ہنس پکھی کیڑھا ہے۔ ایویں کئی جیہاڑے گزر ڳئے، بادشاہ جیڑھا ہے جو سیدے بیمار ہو، ٹھیک نہ تھیوے، ہنس پکھی ہتھے آوے، اوندی رت لاون تاں ٹھیک تھیوے۔ میراثی دے کنے کہو پئی، اوں آکھا بھئی ہنس پکھی دی رت گھن آواں تاں میں گھن آواں، باقی تاں کوئی نہیں گھن آندا، میݙا جو بھرا بݨا ہوئے۔ میراثی ڳیا بادشاہ دے کول، بادشاہ کوں ونڄ آکھس، بادشاہ سلامت، ہنس پکھی دی رت گھن آواں تاں میں گھن آواں، باقی کوئی نہیں گھن آندا۔ اوں آکھا جے اگر ہنس پکھی دی توں رت گھن آنیں، میݙی زندگی بچوینے تاں بادشاہی دی ادھی تیݙے ناویں لا ݙیساں۔ اوں آکھا ݙاڈھی سوہݨی ڳالھ ہے۔ اوں آکھا سویرے جیڑھا ہے چار وزیر بھیڄ، ہک ادھ بندے دا کم نہیں۔ میں ویساں جیڑھے انہاں وزیراں کوں لکا تے ٻلہا ݙیساں، اوندے نال بٹا مریساں، جیڑھلے کھنگورا ماراں وزیر بھڄ تے اوندے اتے چڑھ ویسن۔ چھک تلوار، سر لہیندے، خون جھلیندے واپس پئے آسوں۔ اوں آکھیا، ٹھیک ہے بھائی۔ ہݨ او پکھی دی وفا ݙیکھ، اڳوں میراثی دی وفا ݙیکھ۔ سویرے جیڑھلے ݙینہہ تھیا، پھٹے ہوئے کپڑے میراثی دے پاتے، کنڈیاں ہتھ اچ، چار وزیراں کوں نال چلایا، اس دریا تے ٹر روانہ تھیا۔ جیڑھلے پتݨ تے پہنچا، وزیراں کوں لکا تے ٻلہا ݙتوس، آپ کنڈیاں لائی ٻیٹھے۔ لال بادشاہ سوچا بھئی میں ونڄاں اس پکھی دی زیارت کراں، ݙیکھاں سہی کوئی ایہو جیہا پکھی تے ہے جیڑھا اڄ تائیں میکوں ہتھے نہیں آیا تے اینکوں ہتھے آندے۔ لال بادشاہ گھروں جیڑھا ٹر روانہ تھیا، ہݨ میراثی جیڑھا او کنڈیاں لائی ٻیٹھے، وزیر جیڑھے ہن او لکے ٻیٹھے ہن۔ ہنس پکھی دی گزران تھئی، اوں ݙٹھا، اوں آکھیا، اللہ نہ بھلاوے تے میݙا بھرا میکوں ملݨ آیا ٻیٹھے۔ ہنس پکھی لتھا، کول آیا، سلام علیکم، کاکا السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہنس پکھی آکھیا، یار اڄ پھٹے ہوئے کپڑے پاتی ٻیٹھیں، تاں ہی تیݙا چہرہ ݙسیندے تیں مچھی گھر کھادی ہے۔ اوں آکھیا، واقعی ٹھیک ہے یار، میں مچھی گھر کھادی ہے۔ اوں آکھیا، حکم کر، کہیں چیز دی تیکوں ضرورت ہووے تاں میکوں ݙس، میں تیݙی پوری کراں۔ میں تیکوں بھرا سݙے، بھیݨ چود کائنا سݙیساں، میں توں ڳل دی رت منگیں، میں ݙیوݨ کیتے تیار ہاں۔ میراثی آکھیا، یار کہیں شے دی ضرورت کائنی، میں تیکوں ملݨ آیا ہاں۔ ملݨ آئیں تے جی بسم اللہ، ٻہو گپاں مار۔ ہݨ ٻیٹھے ہن، گپاں لڳے ٻیٹھے ہن، جھڑ گزرا، جھڑ دے بعد میراثی مارا کنگورا، وزیر لکے کھڑے ہن، انہاں بھڄ تے ہنس پکھی کوں پھد گھدا۔ ہنس پکھی آپدا بے کملا ٻیٹھا۔ جیڑھلے انہاں ہنس پکھی کوں پھدا تے تلواراں سدھیاں کیتونے، لال بادشاہ جیڑھا ہئی او لک تے ݙیہدا کھڑا۔ اوں ہکل ݙتی، اوں آکھیا، خبردار ایں پکھی کوں چھوڑ ݙیوو۔ وزیراں آکھیا، بادشاہ، تیݙے پیو دی زندگی دا سوال ہے، توں آہدیں پکھی چھوڑ ݙیوو۔ اوں آکھیا، جو کجھ ہے، میݙا پیو کل دا مردا اڄ مر ونڄے، میکوں منظور ہے، لیکن ایں پکھی کوں نہ مارو۔ انہاں آکھیا، سئیں او کیوں؟ اوں آکھیا، اگر پکھی مرسی تاں روح خدا کول ہک ویسی، جے میݙا پیو مرسی تاں روح خدا کول ہک ویسی۔ میݙا پیو کل دا مردا اڄ مر ونڄے، میکوں منظور ہے، لیکن ایں پکھی کوں نہ مارو۔ او وزیر ہن، او بادشاہ، انہاں کوں حکم منݨا پیا، انہاں ہنس پکھی چھوڑ ݙتا۔ ہنس پکھی ہک پرواز کیتی، ݙوجھی دے نال تھی تے ٻاہر اوندی ہک ہک اکھ چوں 100 100 نیر پیا ونڄے۔ ہنس پکھی آکھیا لال بادشاہ کوں، لال بادشاہ حکم کر، ڳالھ کیا ہے؟ اوں آکھیا، ڳالھ ایہو کجھ ہے، تیݙے ڳل دا خون چاہیدا ہے۔ اوں آکھیا، لال بادشاہ، میݙی مور کوں ٹکا ݙے، اتھاؤں ٻہہ تے خون ݙیواں، تیݙی بادشاہی خون پچاواں، میݙا اتنا خون ہے۔ لیکن ایں بے وفا کوں ہک پاسے کر، میں کوئی بھرا سݙ کھڑاں، اے ہی حالت اچ ہے جیڑھی حالت اچ اے ٻیٹھے۔ میں ایکوں او بݨائے جو بادشاہی اٹھی تے سلام کریندا ہوسی، او نہ ہووے جو بجا ماراں ایندی آندراں کڈھ گھناں۔ لال بادشاہ بسم اللہ پڑھ تے اوندی مور کوں ٹکا چا ݙتا، خون دا خمرہ بھرنا، جو ݙولا بھرناس بھر گھدوس، ریت دی مٹھ بھر تے اتے تے سٹوس، خون ہئی رک ڳیا۔ وزیراں خون گھدا چا، میراثی رلے ٹر روانہ تھئے۔ لال بادشاہ ٹرݨ لڳا، ہنس پکھی ٻولا، لال بادشاہ ڳالھ سݨ، جئیں میݙے نال وفا نی کیتی، کرنی تیݙے نال ہی نہیں۔ اے کھمب ہئی وٹی ہئی، کݙاں اوکھی نہ پووی، جے اوکھی پئے ونڄی تے وٹی دے کھمب دی رگڑ ݙے، میں جتھ ہوساں تیݙے کول ہوساں۔ اوں کھمب دی وٹی گھن تے جیب وچ گھتا، ٹر روانہ تھیا۔ ہنس پکھی اݙدا اپݨے ٻچیاں چلا ڳیا۔ میراثی تے وزیر جیڑھلے گھر پہنچے، بادشاہ کوں ونڄ آکھونے، بادشاہ سلامت، تیݙا پتر تیݙی جائیداد دا بکھا ہے، او تاں تیکوں مارݨا چاہندا ہے، تاں ول وی اوں پکھی دی شرافت ہے جئیں خون ݙتے چا۔ بادشاہ جیڑھا ہے بھولے عقل دے تھیندن، سچیندے سمجھدے کجھ نہیں۔ اوں آکھیا، جی اگر اے ڳالھ ہے، میݙا پتر میکوں مارݨا چاہندے، میں ضروری پتر کوں گھر رکھݨا ہے۔ اوں نوکراݨی کوں آکھیا بھئی جیڑھلے لال بادشاہ دی روٹی چا تے ونڄیں، اوندیاں کوساں مودیاں کیتیاں ہوئے، کوساں سݙیندن جتی کوں۔ بھئی اوندیاں کوساں مودیاں کیتیاں ہوئے، اونکوں جیڑھلے پتہ لڳ ویسی بھئی میݙیاں کوساں مودیاں تھی ڳیاں تے میکوں گھروں ݙیس ݙکھالی مل ڳئی ہے۔ نوکراݨی جیڑھلے روٹی چا تے ڳئی تے اوں روٹی ونڄ رکھی۔ لال بادشاہ روٹی کھاوݨ ٻیٹھا تے اوں پیر نال جتی موندھی کیتی، اوندی دید پئے ڳئی۔ اوں آکھیا، نوکراݨی اورے ہٹ، روٹی چائی ونڄ۔ اوں آکھیا، او کیوں؟ اوں آکھیا، اس گھر دے وچوں میݙا ان پاݨی اڄ ختم تھی ڳئے۔ اوں روٹی کیتی چا، جیڑھا پچھاں ٹر روانہ تھئی۔ جیڑھلے روٹی چا تے پچھاں ڳئی، لال بادشاہ جیڑھا کوئی چاوݨا چا گھدا، گھروں ٹر روانہ تھیا۔ ٹردا ٹردا اتھائیں آ ڳیا ہوں دریا دے پتݨ دے اتے۔ اوں رات گزاری، اوں دریا دے پتݨ دے اتے ستا پیا، سچیندا پیا، سویرے ݙینہہ تھیا جیڑھلے تاں اوں آکھیا بھئی ڳالھ ہے، ݙینہہ تھی ڳیا، اڄݨ تائیں جیڑھا کوئی نہ آیا۔ اٹھی بندے آپدا ٹر روانہ تھی، میں جو اوندی آس تے ستا پیا، کݙاں جنگل دے جانوراں تے پرندے انساناں نال وفا کیتی۔ ہنس پکھی جیڑھا ہے، او اتھ اونکوں کوئی خبر ملے تاں او آوے ہا۔ لال بادشاہ اٹھا، جیڑھلے انگاڑی بھنی اس تے جیب دے ہتھ لڳس تے کھمب دی وٹی یاد آیوس۔ جیڑھلے کھمب دی وٹی یاد آیوس، کھمب دی وٹی کڈھ تے وٹی دے کھمب تے ݙتوس رگڑ، ہنس پکھی گم کڈھائی۔ اوں آکھیا، لال بادشاہ حکم کر، میں تاں رتوکیاں تیݙیاں انتظاراں اچ ٻیٹھاں، توں رات گزاری تے گزاری کیویں؟ حکم کر۔ اوں آکھیا، حکم ایہو ہے، میں آ ڳیاں، جتھے مرضی ہے وی لے چل۔ ہنس پکھی اونکوں چایا، ستویں بادشاہی اچ ونڄ لہایوس، ہیرے زیورات اونکوں ݙے ݙتوس، اونکوں آکھیا، لال بادشاہ ڳالھ سݨ، رات تاں 10 وڄے تیݙے کول آ ویندا رہساں۔ سویرے اپݨے ٻچیاں اچ ویندا رہساں، جیڑھی چیز دی تیکوں ضرورت تھیوے، میکوں ݙس ݙتی کر، میں تیݙی پوری کریندا رہساں۔ اوں آکھیا، ٹھیک ہے بھائی۔ کئی ݙیہاڑے گزرے، کئی ݙیہاڑاں دے بعد لال بادشاہ جیڑھا ہے ٻاہر نکلا، گشت پھرݨ واسطے، ݙیکھے کیا ݙیکھے، ست منزلہ مکان ہے، شمع نکلدی ہے، بجھ ویندی ہے۔ حال کڑو بے حال مجھیج ڳیا، بھئی اے کیا راز ہے، شمع نکلدی ہے، بجھ ویندی ہے۔ رات دے 10 وڄے ہنس پکھی گم کڈھائی، آوے ݙیکھے لال بادشاہ حال کڑو بے حال تے مونجھا ٻیٹھے۔ او آکھیا، لال بادشاہ حکم کر، ڳالھ کیا ہے؟ لال بادشاہ آکھیا، بھئی حکم کر، ڳالھ کیا ہے؟ او آکھیا، ڳالھ ایہا کجھ ہے، ست منزلہ مکان ہے۔ اے ہنس پکھی آکھیا، بھئی ڳالھ کیا ہے؟ او آکھیا، لال بادشاہ ٻولیندا پئے جو بھئی ست منزلہ مکان ہے، شمع نکلدی ہے، بجھ ویندی ہے، ہیندا پتہ کر ݙے۔ ہنس پکھی ٻولا، او آکھیا، لال بادشاہ کوئی کم ݙسیا، کم دو ہویا۔ اے ہک پرواز کراں، ݙوجھی نال اتے ڳیا ٻیٹھا ہوساں، بھیڑے کوئی کم ہے؟ او آکھیا، کو میݙے واسطے ایہو کم ہے۔ او آکھیا، اچھا ایویں کر، آندی رات جیڑھا ہے اتا پتا کر تے توں آ ٻاہویں اتے، یار کوں میں پہنچا ݙیساں۔ او آکھیا، ٹھیک ہے۔ رات دیاں گپاں مرونے، سویرے ݙینہہ تھیا، ہنس پکھی اڑدا اپݨے ٻچیاں چلا ڳیا۔ لال بادشاہ کیا کم کیتا، گھوڑا خرید کیتا، گھوڑا خرید کر تے اتے خرزین چا سٹوس۔ ادھے ہیرے ہک پاسوں، ادھے ٻئے پاسوں، ہک ہکڑوں پچھدا ودے، یار کوئی مکاراں دا گھر ݙسیا۔ بندہ ہک کھڑا، او آکھیا، فلاݨا گھر مکاراں دے، اتھ ڳیا کنڈی کھڑکائی، او کون ہو، توں کون ہو؟ مکاراں۔ او کیسی مکاراں؟ او آکھیا، میں کپڑے سینی، جیہو جیہا نواں کپڑا ہووے، وچوں ٹاکی کڈھ کے نا پراݨی لا ݙیواں، کوئی پچھاݨ نہیں کریندا۔ او آکھیا، ماسی تیݙا ساݙا عشق لائے، ساݙے درزی دا ناں جو نویں چ ٹاکی نہیں لڳ سڳدی۔ او اڳاں ٹر روانہ تھیا، پچھدا ودے ہک ہکڑوں، یار کوئی مکاراں دا گھر ݙسیا۔ ٻیا بندہ کھڑا، او آکھیا، فلاݨا گھر مکاراں دے، اتھ ڳیا کنڈی کھڑکائی، او کون ہو، توں کون ہو؟ مکاراں۔ او کیسی مکاراں؟ او آکھیا، آسمان توں ٹاکی کڈھاں، زمین تے لاواں، زمین توں کڈھاں، آسمان تے لاواں، کوئی پچھاݨ نہیں کریندا۔ او آکھیا، واہ ماسی واہ، پاݨی the glass پلا۔ او پلا تے پاݨی the glass بھر تے آئی، گھٹی بھریوس یا نہ بھریوس، ہیراں the glass بھر تے ݙے ݙتوس۔ او مکار آئی اپݨا مکر کرݨ لڳی، پتر توں تاں میݙا پتر ہاویں تے چھوٹا جیہا تے نکل ڳیا ہاویں، آ پتر اندر لنگھ آ، توں ٻاہر کیوں کھڑوتیں؟ او جیڑھلے اندر ونڄ ٻیٹھا، اوں مائی روٹی پکائی، روٹی آ ݙتی، روٹی کھاندا ٻیٹھے، ہیراں دیاں مٹھی بھر تے سٹیندا ٻیٹھے۔ اوں کولوں پچھدا پئے، ماسی میکوں اے ݙس، ست منزلہ مکان ہے، شمع نکلدی ہے، بجھ ویندی ہے، کیا راز ہے؟ اوں آکھیا، پتر ڳالھ سݨ، اتھے رہندی ہے پھلاں بادشاہ زادی، ہک پھل نال تلدی ہے، جیڑھلے کھلدی ہے، اوندے منہ چ شمع نکلدی ہے۔ تلے ست وزیر ہن، ننگیاں تلواراں دا پہرا ہے، بادشاہ دا حکم ہے، جیڑھا ڳالھ ݙسیسی، میں اونکوں گولی مار ݙیساں، میں تیکوں ڳالھ نہیں ݙسیندی۔ اوں آکھیا، ماسی تیݙا ساݙا عشق اللہ، میں تیں کولوں ڳالھ پچھدا ہی نہیں ہاں۔ ڳالھ تاں اوہا ہے جیڑھی او ݙس ٻیٹھی۔ اتوں اٹھی دا مکان تے آ ڳیا، گھوڑے کوں ݙتو ٹم، بھڄا چھوڑوس، اوندے کیڑھے پیسے لڳے پئے ہن۔ ہݨ رات دے 10 وڄن تے یار آوے تے ملاوے، یار دے بغیر تاں او گونگلو ہن۔ رات دے جیڑھلے 10 وڄے ہنس پکھی گم کڈھائی، اوں آکھیا، ہاں بھئی حال سݨا۔ اوں آکھیا، ایویں ایویں قصہ ہے، میکوں اتے پچا۔ ہنس پکھی آکھیا، میݙے نال ہک وعدہ کر، اتے یار کوں میں پچینا۔ اوں آکھیا، ݙس بھئی۔ اوں آکھیا، اگر پھلاں بادشاہ زادی ہووے جاڳدی، اونکوں آکھیا، پہلے آ میݙی سواری ݙیکھ، ہو سڳدا ہے خدا نہ خواستہ کہیں بہانے ٻاہر نکلے، میکوں ݙیکھے دہل تے مر ونڄے، نہ تیݙے راہ دی نہ پچھلیاں دے راہ دی۔ اگر او ستی ہوئی ہووے، اوندا رومال چا گھنے اپݨا اتھائیں چا سٹیں، اوندا بندڑا چا گھنے اپݨا اتھائیں چا سٹیں۔ وفادار ہے تاں آندی رات جاڳدی ہوسی، جے بے وفا ہے تاں او ستی ہوئی ہوسی۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ ہنس پکھی جیڑھا ہے، اونکوں چایا، ہک پرواز کیتی، ݙوجھی نال اتے پہنچ ڳیا۔ اوں آکھیا، لے لال بادشاہ، توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، یار ٻاہروں پہرے تے ٻیٹھے۔ لال بادشاہ اندر ڳیا، لت کھرے تے لت رکھوس، ݙیکھے پھلاں بادشاہ زادی ستی ہوئی ہے، لیکن رب نے جیڑھا اونکوں حسن ݙتا، اس کمرے دے وچ روشنائی آئی۔ اوں آکھیا، اگر ایکوں جڳوینا تاں یار دی یاری توں وینا، ایکوں جڳویندا نم، یار دی یاری نبھینا۔ اوں آپدا رومال اتھائیں چا سٹا، اوندا چا گھدوس، آپدا بندڑا اتھائیں چا سٹوس، اوندا چا گھدوس، ہٹ آیا، چل یار ستی ہوئی ہے۔ ہنس پکھی چایا، ولدا ول مکان تے گھن آیا۔ رات دیاں گپاں مرونے، سویرے ݙینہہ تھیا، ہنس پکھی اڑدا اپݨے ٻچیاں چلا ڳیا، لال بادشاہ اتھ مکان تے رہ ڳیا۔ پھلاں بادشاہ زادی اٹھی، اوں منہ دھوتا، منہ دھو تے کپڑے نال منہ پونجھ تے ݙیکھے، آپے کپڑے نال منہ پونجھ تے ݙیکھے، کوئی مٹی کال ہوندے نہیں۔ اوں جیڑھلے رومال نال منہ پونجھ تے ݙٹھا تاں اتے لکھا ہویا لال بادشاہ، جے بندڑے تے ݙیکھے تے لکھا ہویا لال بادشاہ۔ اوں آکھیا، تلے ست وزیر ہن، ننگیاں تلواراں دا پہرا ہے، کیڑھا مائی دا لال ہے جیڑھا اتے پہنچیا، میں نہ ݙیکھاں تاں میݙی مجبوری ہے۔ ݙیہدی او اتھ مجبور، لال بادشاہ اتھ مجبور، رات دے 10 وڄن، یار آوے تاں ملاوے، یار دے بغیر تاں گونگلو ہن۔ رات دے جیڑھلے 10 وڄے ہنس پکھی گم کڈھائی، اوں آکھیا، ہاں بھئی حال سݨا۔ اوں آکھیا، میکوں اتے پچا۔ ہنس پکھی آکھیا، یار اوندے ݙیکھݨ اچ ہی ساکوں بھلدا پئے۔ لال بادشاہ ٻولا، اوں آکھا، ہنس پکی ڳالھ سݨ، اوہو جیہاں حوراں پئیاں سائے، تیݙے ورگے یار نہیں ملݨے، ٻیٹھے جس ٹائم دل کری پچا ݙیویں۔ جھٹ ٻیٹھے گپاں مرن، جھٹ دے بعد ہنس پکی چایا، ہک پرواز کیتی، ݙوجھی نال اتے پہنچ ڳیا۔ اوں آکھا، لے لال بادشاہ توں ڄاݨ، تیݙا ٻاہروں کم جائے، لال بادشاہ توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، یار ٻاہروں پہرے تے ٻیٹھے۔ لال بادشاہ اندر ڳیا، لت کھرے تے لت رکھوس، پھلاں بادشاہ زادی تڑپ تے اٹھی، اوں آکھا، حکم بادشاہ۔ اوں آکھا، پہلے آ میݙی سواری ݙیکھ، بعد اچ گپاں مریسوں۔ پھلاں بادشاہ زادی آکھیا، جے ٻاہروں کھڑ تے سݙ ماریاں تاں ٻانھی حاضر ہئی۔ لال بادشاہ اونکوں گھن آیا، ہنس پکی کوں آ ݙکھایا اس، اوں آکھیا، ایں سواری توں بے فکر تھی، اڄ توں بعد میں نہ ݙرساں۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ پچھاں ہٹ کے رات دیاں گپاں مرونے، سویرے ݙینہہ تھیا، ہنس پکی چایا، اونکوں مکان تے پچایا، آپ اݙدا ٻچاں چلا ڳیا۔ مالݨ آئی، پھلاں بادشاہ زادی کوں دوایا، دوا نوا تے ترکڑی تے تلاوڑے تے ٻلہایا، اڳے پوندا ہک پھل، اس ویلے پئے ݙو پھل۔ اوں آکھیا، جوانی اوانی ہے، نواں خون ہے، خون ودھدا پئے، ہک پھل ودھ ڳیا تے کیا تھی ڳیا؟ القصہ جیڑھے لے ستویں رات آئی تے ستواں پھل آ پیا، مالݨ بھنی بادشاہ دے کول، بادشاہ کوں ونڄ آکھوس، تیݙے گھر کوں چور لڳا ہوئے، اپݨے سدھر ونڄ تے کم خراب ہے۔ اوں آکھیا، تلے ست وزیر ہن، ننگے تلواراں دا پہرا ہے، کیڑھا مائی دا لال ہے جیڑھا اتے ویندے؟ اوں آکھیا، جو کجھ ہے، تیݙے گھر کوں چور لڳا ہے، اپݨا سدھر ونڄ۔ بادشاہ اعلان کر ݙتا وزیراں دے، بھئی ہر وزیر جیڑھا ہے بھائی دے خوشبو گھنو، ہر ونڄ دی خوشبو گھنو، عطر ہے، چنبیلی ہے، کستوری ہے، او خوشبو گھنو جیندی میل میل توں خوشبو آوے۔ وزیراں دے اڳوں کئی دیر آئی، ہوں لے بھنے گھندے آ ڳئے، انہاں مالݨ کوں ݙے ݙتا، پئے ونڄ، اے خوشبوئی جیڑھی ہن پھلاں بادشاہ زادی دے سیج تے سٹ ݙے، سویرے جیڑھا بندہ آپے پھدا ویسی۔ انہاں خوشبوئی ونڄ تے مالݨ نے جیڑھے پھلاں بادشاہ زادی دے سیج تے سٹ ݙتیاں۔ رات دے 10 وڄے ہنس پکی گھم کڈھائی، اوں چایا لال بادشاہ کوں، ہک پرواز کیتی، ݙوجھی نال اتے پہنچ ڳیا۔ اوں آکھیا، لے لال بادشاہ توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، یار ٻاہروں پہرے تے ٻیٹھے۔ لال بادشاہ اندر ڳیا، لت کھرے تے لت رکھوس، پھلاں بادشاہ زادی تڑپ تے اٹھی، اوں آکھیا، لال بادشاہ، اڄ دی رات توں نیڑے نہ آ۔ اوں آکھیا، او کیوں؟ اوں آکھیا، سویرے توں پھدا ویسیں، مارا ویسیں، میں رل ویساں۔ اوں آکھیا، ڳالھ سݨ، جیں گھڑے اس بھڄݨے، جیں ڄمݨے اس مرݨے، آئی کھڑی ہے موت تے جی بسم اللہ۔ یار سیج چھوڑ تے پچھے نہیں ویندے۔ اوں آکھیا، اے ڳالھ ہے تاں ولا سیج حاضر ہے، جی بسم اللہ۔ رات دیاں گپاں مرونے، سویرے ݙینہہ تھیا، ہنس پکی چایا، اونکوں مکان تے پچایا، آپ اݙدا ٻچیں چلا ڳیا۔ بادشاہ نے جیڑھا اعلان کر ݙتا بھئی 7 سال دے اتے اتے ہر بندہ آ تے بادشاہی دے وچ دعوت کھاوے، جیڑھا بندہ نہ آیا اوندا مال دھن گھاݨی وات ݙے ݙیساں۔ لال بادشاہ جیڑھا ہے او بھنا دھوبی کول، اونکوں آکھوس بھئی اے کپڑاں دا جوڑا ای میکوں اڄو اڄ دھو ݙے، میں 12 وڄے شادی تے ونڄݨا ہے۔ دھوبی جیڑھا چڑویا ہوا اونکوں سݙ پئے ڳیا بھئی تیں بادشاہی کھاݨے پکاوݨے ہن۔ اوں آکھیا بادشاہی کھاݨے پکاوݨے ہن، ہووے نہ تے کوئی اچھا جیہا جوڑا پا تے نہ ونڄاں۔ اوہو لال بادشاہ والا جوڑا ڳل چا گھتوس، گݙیں تے دیگاں چا لݙس، بھڄ روانہ تھیا۔ جیڑھے لے اس شاہی دے وچ پہنچا تاں وزیراں ݙٹھا، انہاں بادشاہ کوں ونڄ آکھیا، بادشاہ سلامت، اپݨا چور پھدا ڳئے۔ اوں آکھیا، اعلان کر ݙیو دعوت، ہر کوئی اپݨی گھر کھاوے۔ انہاں چور پھدݨا، انہاں کیڑھی دعوت کرنی ہے؟ چڑوئے کوں گھن ڳئے بادشاہ دے کول۔ بادشاہ پچھݨا کیتا، ہاں بھئی، توں ساݙا چور ہے؟ اوں آکھیا، اللہ دے نزدیک میں ڄم تے کہیں دی ککل نہیں چاتی تے تہاݙا کیویں چور ہاں؟ بادشاہ آکھیا، تیݙے کپڑیاں دے وچوں مشک آندے، توں ساݙا چور ہے۔ اوں آکھیا، اے کپڑے ہک لالو آیا ہوئے، ہوں لالو دن، میں پا تے اوراں پیا آیاں، چار وزیر میݙے نال بھیج، 12 وڄے آسی، میں پھدوا ݙینا۔ بادشاہ آکھیا، بھئی اونکوں پھدوائیں ٹھیک نہیں تاں تیکوں پھاسی لینی ہے۔ اوں چار وزیر نال چلائے، گھر آ تے دھوبی ٻلہا ݙتے۔ ݙینہہ دے جیڑھلے 12 وڄے لال بادشاہ آیا، کنڈی کھڑکائی، اوں آکھیا، کون؟ دھوبی آکھیا، پتر اندر لنگھ آ، کوئی پڑھدا کائنی۔ لال بادشاہ اندر ڳیا، جیڑھلے وزیر کھڑے ہن، انہاں پھد گھدا، گھن ڳئے بادشاہ دے کول۔ بادشاہ پچھݨا کیتا، ہاں بھئی، توں ساݙا چور ہے؟ اوں آکھیا، واقعی ٹھیک ہے، تہاݙا چور ہاں۔ بادشاہ آکھیا، اے ݙس ویندا کیویں رہیوں؟ آکھیا، بادشاہ ڳالھ سݨ، میں اپݨی ہمت نال ویندا رہیاں، توں جو سزا ݙیوݨی او ݙے۔ بادشاہ نے لال بادشاہ دے آرڈر ݙے ݙتا، بھئی ایکوں 3 وڄے پھاسی لا ݙیو۔ جیڑھلے آرڈر مل ڳیا، ٻیلی خوش ودے۔ ݙینہہ دے جیڑھلے 2 وڄے اونکوں سوچ پیا، بھئی میں جیندی آس تے ودا کھڑداں، او تاں رات تے 10 وڄے آسی تے میں ݙینہہ دے 3 وڄے پھاسی لڳݨا، یار تاں نہیں پڄدا۔ حال کنوں بے حال تے منجھیج ڳیا۔ ݙینہہ دے جیڑھلے 3 وڄے ٻیلی قتل گاہ تے گھن تے ٹر روانہ تھئے۔ پھلاں بادشاہ زادی ست منزلے مکان توں ݙیہدی کھڑی ہے، بھئی یار پھاسی لڳݨ ویندا پئے۔ قتل گاہ تے پہنچے جیڑھلے تاں مرݨ والے دی آخری خواہش پچھ تے رہنن۔ اوں توں پچھنے، ہاں بھئی، تیݙی کوئی آخری خواہش ہووے تاں او ݙس۔ اوں آکھیا، یار، میݙی آخری خواہش ایہا کجھ ہے، اے درخت کھڑے، ہیندے اتے چڑھ تے میکوں وطن دی ہوا جھلݨ ݙیو، ول بھاویں میکوں پھاسی لا ݙیوے۔ میݙی آخری خواہش ایہ ہے، میکوں وطن دی ہوا جھلݨ ݙیو۔ انہاں آکھیا بھئی ٹھیک ہے، درخت اتے چڑھدے، کہیں پاسے بھڄدا نہیں، جے نہ لہسی ٹپ مریسی، تلے آسی تاں ہی مر ویسی۔ جے اتوں تلے نہ آسی، فائر مریسوں تاں ہی مر ویسی، تے ہے تاں درخت تے چڑھدا، کہیں پاسے بھڄدا تے نہیں۔ انہاں آکھیا ٹھیک ہے بھئی، چڑھ ونڄ درخت تے، اپݨی خواہش پوری کر لے۔ جیڑھلے درخت دے اتے چڑھا، ربو قمیض اوہا پاتی ہے جیندے اچ کھمب تے وٹی ہے، جینکوں رب نہ مارے بندے دی کیا طاقت ہے۔ او قمیض دے بٹن کھولے، جیب دے ہتھ لڳوس تے کھمب تے وٹی یاد آیوس۔ کھمب تے وٹی کڈھ تے وٹی تے کھمب تے ݙتوس رگڑ، ہنس پکھی گھم کڈھے۔ انہاں آکھیا لال بادشاہ جتھ ٻیٹھے ٻیٹھ رہ، میں تیکوں آپے چا گھنساں۔ لال بادشاہ جیڑھا ہے، او درخت اتے ٻیٹھا، ہنس پکھی ہک چکر اکٹھا درخت تے ٻاہروں، ݙوجھے تریجھے دے نال آ تے پر چلایوس۔ لال بادشاہ مارا ٹپ اوندے اتے، ہنس پکھی چیندے آئے لئی پائی تھیا۔ انہاں آکھیا بلا پئے ڳئی، کتھائیں سر ڈٹھا، کتھائیں لت ڈٹھی، مویا مگروں لتھا، ساݙے ڳلوں گلاواں نکلا۔ لال بادشاہ کوں جیڑھا ہنس پکھی ولدا چایا، ہوں ست منزلے مکان تے گھن آیا، پھلاں بادشاہ زادی کول، اونکوں آکھوس لال بادشاہ ڳالھ سݨ، تیں میکوں کاتی تلوں بچایا، میں تیکوں اڄ پھاسی تلوں بچایا، وچھڑیاں کوں وچھڑے ملائی کھڑاں، جے تے زندگی ہے تیݙے نال رہساں۔ لال بادشاہ آکھا پھلاں بادشاہ زادی کوں، بھئی تیݙا ساݙا عشق لا، میں بدنام ہاں، اتھ راہوݨ دے قابل کائنی۔ اوں آکھا جن تیݙا راہ، جن میݙا راہ۔ اوں آکھا اے ڳالھ ہے تے ول بھاڄا بھئی۔ ہنس پکھی جیڑھا ہے ݙوہاں کوں چایا، اݙدا آندے، پرواز کریندا آندے، رستے دے وچ ہک درخت آیا، ہنس پکھی پیا آہدے، یار ڳالھ ایویں، درخت تلے 2 منٹ ساہ کڈھ گھنوں، ول اݙدے چلے ویسوں۔ انہاں آکھا ٹھیک ہے۔ اوں درخت تلے بیٹھک لائی، جیڑھلے لال بادشاہ پھلاں بادشاہ زادی دے گوݙے تے سر چا رکھا تے تھی تے سم ڳیا۔ ہݨ پھلاں بادشاہ زادی ٻولی، اوں آکھیا لال بادشاہ کوں، اپݨا ہنس پکھی کوں آکھو، کاکا ڳالھ ایویں، سیاݨے دا اکھاݨ ہے جے پیکاں دے گھر دا کتا ہووے، اوہی پیارا لڳدے۔ میݙے پیکاں دے گھر دا ہک ہار پیا، آپاں چلوں اوہا ہار چائی آؤں، ول اݙدے چلے ویسوں۔ ہنس پکھی ٻولا، پھلاں بادشاہ زادی ڳالھ سݨ، میݙا بھرا تیݙے گوݙے تے سر رکھ تے ستا پئے۔ توں گوݙا چھکݨا، ایندی نندر اکھڑ ویسی، میں سہہ نہیں سڳدا۔ اوں آکھیا اے ڄاݨے تے میں ڄاݨاں۔ اوں آکھیا ول اے ڄاݨے تے توں ڄاݨے، تے میݙے بھرا دی عزت ہے، میݙی بھیݨ ہے، جے نہ آکھ میں حاضر ہاں۔ پھلاں بادشاہ زادی کیا کم کیتا، سر توں بوچھݨ لاہیا، بوچھݨ لاہ تے سینوں وٹوس، سینوں سر تلے چا ݙتوس تے گوݙا چھک گھدوس۔ جیڑھلے گوݙا چھک گھدوس، ہنس پکھی ولدا چایا اونکوں، ول ہوں ست منزلے مکان دے گھن ڳیا، قتل گاہ آلے ٻیلی وی ہوں ویلے پہنچ تے ودے ہن۔ جیڑھلے او گھر پہنچ تے ودے ہن، پھلاں بادشاہ زادی جیڑھا ہے کیا کم کیتا، ہنس پکھی دے ٻہہ تے ہار کوں جو ہتھ گھتوس تے لڑی دے نال لڑی لڳی، بھا دا نکلا شعلہ، ہنس پکھی دے کھمباں کوں بھا لڳ ڳئی۔ جیڑھلے ہنس پکھی دے کھمباں کوں بھا لڳی تے پھلاں بادشاہ زادی رووݨ ٻہہ رہی۔ ہنس پکھی ٻولا، پھلاں بادشاہ زادی روندی کیوں ہیں؟ ہݨ ڳئی ہیں، ولدی آئی گھر ٻیٹھی ہیں۔ روندی توں پئی ہیں، روواں تاں میں روواں، جیندے کھمب سڑ ڳئے، ہک اتے 100 ٻچے، او رول ڳیا۔ رووے تاں او رووے جینکوں جنگلاں ہی سما ہے، توں تاں ہݨ ڳئی ہیں، ولدی آئی گھر ٻیٹھی ہیں، روندی توں پئی ہیں۔ ہݨ ایویں کر، پیو کوں ونڄ آکھ میݙے مکان تے پکھی آ ڈھٹھے، اوندے کھمباں کوں بھا لڳی ہوئی، الجائیاں کریندے، تلا کھٹایا ونڄے، پاݨی چھوڑا ونڄے، ہیرے زیورات سٹے ونڄن، میکوں وچ چھوڑ ݙے، زندگی رہی تاں کلیاں جیݙے وار بہرحال تھی ڳئیاں، یاراں کوں یار ضرور ملیساں۔ بادشاہ زادی دے اڳوں کئی دیر رہی، اوں لے بنی بادشاہ دے، بادشاہ کوں ونڄ آکھوس، بادشاہ سلامت، ایویں ایویں ڳالھ ہے، میݙے مکان تے پکھی آ ڈھٹھے، اوندے کھمباں کوں بھا لڳی ہے، تلا کھٹایا ونڄے، پاݨی چھوڑا ونڄے، ہیرے زیورات سٹے ونڄن۔ ہوں ویلے بلڈوزر پئے ڳئے، تلا کھٹیج ڳیا، پاݨی چھٹ ڳیا، ہیرے زیورات سٹیج ڳئے، ہنس پکھی کوں وچ چھوڑ ݙتے نے۔ ہنس پکھی دھاندا کھڑے، لال بادشاہ دی جو اکھ کھلی، ݙیکھے کیا ݙیکھے، نہ سواݨی ہے نہ یار ہے۔ اوں آکھیا میݙا یار بے وفا نہیں ہے، سواݨی بے وفا ہے، میݙے یار کوں ونڄ کتھائیں تھاں ماروس۔ ستا پئے، ایہا ڳالھ سچیندا پئے، درخت اتے گورکھ پکھی ٻیٹھے، او پیا ٻولیندے، کوئی سݨدا ہووے، کوئی جاڳدا ہووے۔ 14 طبق پاس ہووے، پکھی دی ٻولی ڄاݨدا ہووے، میݙی وٹھ چا تے اپݨی اکھ اچ چا پاوے، 12 سالاں دا ڳبھرو ہے تاں 100 سال دا ضعیف بݨ ویسی۔ لال بادشاہ ہک پاسوں ٹیٻک کوں ڳنڈھ چا ݙتی بھئی اے پکھی فلاݨی لڑی توں ٻولے۔ گرکھاݨی پکھی ٻولی، اوں آکھیا کوئی سݨدا ہووے، کوئی جاڳدا ہووے، 14 طبق پاس ہووے، پکھی دی ٻولی ڄاݨدا ہووے، میݙی وٹھ چا تے اپݨی اکھ اچ چا پاوے، 100 سال دا ضعیف ہے تاں 12 سالاں دا ڳبھرو بݨ ویسی۔ اوں ٻئے پاسوں ٹیٻک کوں ڳنڈھ چا ݙتی بھئی اے پکھی فلاݨی لڑی توں ٻولے۔ جیڑھلے ݙینہہ تھیا، سوجھلا تھیا، ہک پکھی ہک لڑی توں اݙ ڳیا، ٻیا ٻئی لڑی توں اݙ ڳیا، لال بادشاہ درخت تے چڑھ ڳیا، اوندی وٹھ چا تے ٹیٻک اچ ٻنھوس۔ اوندی وی چا تے ٹیٻک اچ ٻنھوس، آپ ضعیفی آلا ککھ چا پاتوس، جا وقت دا بادشاہی، ہنس پکھی دی سواری کریندا، پھلاں بادشاہ زادی نال سیجھاں بݨیندا۔ جا 100 سال دا ضعیف فقیرواں ویس تے ویندا پئے۔ اللہ کری وقت کہیں دے نہ آوے۔ بادشاہ جیڑھا شکار تے ونڄن ہا، جتھ اڳوں بادشاہ ٹکر پووے، ہک ٻئے کوں قول کر ݙیندن، ہک ٻئے دے رشتے نن ݙیندے۔ پھلاں بادشاہ زادی دا قول تھیا ہویا، برات آندی پئی ہے، لال بادشاہ ویندا پئے، انہاں توں پچھدا پئے، کاکا کتھوں آندے پئے وے، کتھ ویسو؟ انہاں آکھیا، یار اساں ایران دے ملک اچوں آندے پئے ہیں، عراق دے ملک اچ ویندے پئے ہیں، دوم بادشاہ دا لڑکا ہے، دم بادشاہ دی لڑکی ہے، پھلاں بادشاہ زادی دا ݙولا گھنݨ ویندے پئے ہیں۔ انہاں جیڑھے ویلے پھلاں بادشاہ زادی دا ناں گھدا، انہاں آکھیا، بھئی پھلاں بادشاہ زادی دا اوہو ہے، ٻئی دا کئی کائنی۔ لال بادشاہ جیڑھا انہاں دے رلے ٹر روانہ تھیا۔ خدا دی قدرت ہے، خوشی غمی توں فقیر کوں کوئی روک نہیں سڳدا۔ لال بادشاہ فقیر دے ویس وچ انہاں دے رلے آندا پیا، رستے دے وچ انہاں کوں رات آ پئی، انہاں جیڑھے دیرہ لا ݙتا، اپݨے کھاݨے تیار کرݨ لڳ ڳئے۔ کھاݨے تیار کر گھدونے، کھاݨے برادری کھاوݨ لڳ ڳئی، کھاݨے شاݨے کھا گھدونے۔ بادشاہ پچھݨا کیتا وزیراں توں، ہاں بھئی، کوئی بندہ رہ تاں نہیں ڳیا؟ وزیراں آکھیا، سئیں سب کھا گھدے۔ او جیڑھا بابا فقیر ستا پئے، اونکوں روٹی ݙتی جیڑھے سئیں کائنی ݙتی۔ او فقیر کوں سݙو، روٹی ݙیو۔ وزیر ڳئے، اونکوں ونڄ آکھونے، بابا فقیر چل تے روٹی کھا ڳئے۔ اوں آکھیا، پتر ڳالھ سݨ، اے ہوندن جنڄوں دے پھیر۔ میں تہاݙے کول ونڄاں، تساں میݙے اتے الزام لا ݙیو بھئی فقیر ساݙی کوئی شے چا گھدی ہے۔ اتھائیں ݙیسو بھورا کھا گھنساں، نہیں تاں رات نبھا گھنساں، سویرے اللہ وارث ہے۔ انہاں اونکوں روٹی ݙتی، اوں روٹی کیتی، کھا پی تے سم ڳیا۔ بادشاہ آرڈر ݙتا وزیراں کوں بھئی ہک ہک پہر، ہک ہک وزیر رات دا پہرا ݙیو۔ او نہ ہووے کوئی ڈاکو پوون، پوری برات کوں لٹ تے لے ونڄن، آپاں اوہے دے اوہے۔ ہک ہک پہر، ہک ہک وزیر رات دا پہرا ݙیندے آئے، ترے پہر گزر ڳئے، چوتھا پہر آیا، چوتھے وزیر دا وارا آیا۔ سویرے اذاناں the time تھی ڳیا، اوں آکھیا کہ یار ڳالھ ایویں، ہݨ ݙینہہ تھیوݨ آلے، اذاناں ملݨ آلیاں ہن، ہݨ کون پوندے ہووے، نہ تاں ذری نیندر نہ کر گھناں۔ سویرے خدا دی قدرت ہے، جنت دی ہوا گھلدی ہے، نیندر ݙاڈھی آندی ہے۔ وزیر جو ستا، لال بادشاہ اٹھا، اوں کیا کم کیتا، پاݨی جیڑھا بھرا پیا اوندے ضعیفی آلا ککھ چ رلایوس تے آپ ہٹ تے سم ڳیا۔ سویرے ݙینہہ تھیا، ہموں مائی لیندے ٻال دے منہ دھوندی رہندی ہے۔ او برادری منہ دھوندی ہے، پاݨی جیڑھا بھرا پیا، او ضعیفی آلا ککھ وچ پاتا ہویا، او جیویں منہ دھوندے ہے، اونویں 12 اپݨا 100 سال دے ضعیف بݨدے ہے۔ وݙیاں کنوں رکھ تے چھوٹیاں تائیں سارے 100 سال دے ضعیف تھی ڳئے۔ او جیندر ݙیکھن، او 100 سال دے ضعیف۔ انہاں ہک ٻئے کوں آکھن، کاکا خیر ہے، تیکوں کیا ہوا؟ کاکا پہلے توں آپ کوں سنبھال، تیکوں کیا ہے؟ او جیندر ݙیکھن، او 100 سال دے ضعیف ہووے۔ دم بادشاہ سوچا، وزیر کوں آکھا بھئی برات آوݨی ہے، حالی تائیں نہ آئی، انہاں دا پتہ کرو بھئی کیا تھی ڳیا۔ انہاں گھوڑیاں تے کاٹھیاں چ رکھیاں، بھڄ روانہ تھئے، آون ݙیکھن کیا ݙیکھن، 100 سال دے ضعیف ہن تے سب آندے پئن۔ وزیر پیا آہدے، بادشاہ آپاں کہیں جناں دی جنج تے آ ونڄے، پر شرط اے انہاں توں پچھوں سہی اے ویسن کتھ۔ انہاں جیڑھے ویلے پچھݨا کیتا بھئی کاکا کتھوں آندے پئے وے، کتھ ویسو؟ انہاں آکھیا سئیں اساں ایران دے ملک اچوں آندے پئے ہیں، عراق دے ملک اچ ویندے پئے ہیں، دوم بادشاہ دا لڑکا ہے، دم بادشاہ دی لڑکی ہے، پھلاں بادشاہ زادی دا ݙولا گھنݨ ویندے پئے ہیں۔ انہاں جیڑھے ویلے پھلاں بادشاہ زادی دا ناں گھدا تاں اڳوں دم بادشاہ آکھیا بھئی میکوں اے ݙسو تہاݙے اچ گھوٹ کیڑھا ہے؟ انہاں انہیں ݙٹھا بھئی کجھ ہور اڳاں کرو، او جیندر ݙیکھن، او 100 سال دا ضعیف ہووے۔ بادشاہ انہاں کوں ڳالھیں مندے کڈھ تے ٹور چھوڑا، آکھا دھی چودو تہاݙی سالم پیڑھی 100 سال دی ضعیف ہے، میں دھی ݙے تے رول نہیں کیتی، بھڄ ونڄو، میں تہاکوں دھی نہیں ݙیندا۔ او روندے کھاندے تھک نہ ٻاہندے پچھاں تے ٹر روانہ تھئے۔ لال بادشاہ جیڑھا ہے اوݙے دھریا، آکھے جیڑھے گھوڑے آئے کھڑن، آئے ہوں شاہی دے وچوں کھڑن۔ انہاں گھوڑے پچھاں ہٹائے، لال بادشاہ انہاں گھوڑاں دا پیر کیتے چا بھڄ روانہ تھیا، بھڄدا بھڄدا ہوں شاہی دے وچ پڄ ڳیا جتھے لال اپݨا ہنس پکھی دھاندا کھڑا۔ لال بادشاہ کیا کم کیتا، ہک دکان کرائے تے چا گھدوس، شیشیاں کٹھیاں چا کیتوس، کہیں سوا چا گھتوس، کہیں مٹی چا گھتوس، ڈاکٹر تے حکیم بݨ ڳیا۔ اوں شاہی دے وچ موچی رہندے ہن، انہاں دا پیو ہر جو ہویا، او ڈاکٹراں توں علاج کرا کرا تے تھکے کھڑے ہن، آرام نہیں پیا آندا۔ انہاں سوچا بھئی نواں حکیم آئے، ہیں کنوں علاج کراؤں، خدا خدا ہے، متاں ٹھیک تھی ونڄے۔ گھن ڳئے لال بادشاہ دے کول، اونکوں آکھونے میاں حکیم آ، ڳالھ سݨ، ساݙے پیو دا علاج کر، جیڑھا کجھ تھی سڳسی میاں اساں تیکوں ݙیسوں۔ لال بادشاہ آکھا بھئی ایکوں اندر ڈھک ݙو۔ انہاں آکھا بھئی عجیب ڈاکٹر ہے، آہدے اندر ڈھک ݙو، مریندے کیا کریندے؟ انہاں اندر ڈھک ݙتا۔ لال بادشاہ کیا کم کیتا، 12 سالاں دا ککھ پوا تے گبھرو بݨا تے ٹور چھوڑوس۔ انہاں دا بادشاہی دے وچ دھم گھت ݙتی بھئی ایہو جیہا عجیب ڈاکٹر ہے، جیہو جیہا مریض ہووے گبھرو بݨا تے ٹور چھوڑیندے۔ پھلاں بادشاہ زادی ہر جی آئی، ڈاکٹر علاج کر کر تے تھکے کھڑے ہن، اونکوں آرام نہیں پیا آندا، اونکوں یار ملیا تاں آرام آویا۔ بادشاہ دے کنے کئو پئی، اوں وزیراں کوں آکھا، بھڄو ہوں حکیم کوں سݙو، خدا خدا ہے متاں اے ٹھیک تھی ونڄے۔ وزیر آئے، اونکوں گھن ڳئے، بادشاہ ݙٹھا، اوں آکھا، یار، 100 سال دا ضعیف آدمی ہے، ایندے کول کیا پردہ کرݨے تے کیا کجھ کرݨے؟ اوں آکھا، میاں حکیما، میݙی دھی دا علاج کر، ٹھیک تھی ونڄے، منہ منگیا انعام ݙیساں۔ اوں آکھا، کتھے؟ جیڑھا ست منزلے مکان ݙے۔ لال بادشاہ جیڑھا ہے تریجھی منزل تے پہنچا، اوں 12 سالاں دا ککھ چا پاتا، ڳبھرو بݨ تے ویندا پئے۔ جیڑھلے ستویں منزل تے پہنچا تاں اپݨا لت کھرے تے لت رکھوس تے پھلاں بادشاہ زادی تڑپ تے اٹھی۔ نیڑے آئی، اوں ݙتا دھکا، پچھاں چوتاک ونڄ پئی۔ اوں آ خبردار بے وفا عورت، پہلے اے ݙس میݙا یار کتھے؟ پہلے یار کوں ݙیکھساں، بعد اچ تیکوں ملساں۔ اوں آکھیا واقعی ٹھیک ہے، میں بے وفا ہاں۔ اساں ہار چاوݨا ہے، ایویں لڑی دے نال لڑی لڳی ہے، بھا دا نکلے شعلہ، اوندے کھمب سڑ ڳئن، او تلا اچ ڈھاندا کھڑے۔ لال بادشاہ پہلے ہنس پکھی کوں ݙٹھا، بعد اچ اوکوں ملا، مل جوڑ تے اوکوں 12 سالاں دا ککھ چا پوایوس، آپ ضعیفی والا ککھ پیندا پچھاں ہٹ آیا۔ بادشاہ پچھݨا کیتا، ہاں بھئی ٹھیک ہے؟ اوں آکھیا بالکل ٹھیک ہے۔ اوں آکھیا منگ جو کجھ منگݨے۔ اوں آکھیا بادشاہ ڳالھ سݨ، میں سبیل اللہ، فی سبیل اللہ، اللہ دے ناں دے علاج کرینا، منگدا کجھ نہیں ہاں۔ لال بادشاہ اتھوں ٹر روانہ تھیا، اڳاں آیا، 12 سالاں دا ککھ چا پاتس تے ہوں تلا کوں منہ چا کیتوس، جن یار دھاندا کھڑا ہئی۔ جیڑھلے تلا کوں منہ کیتوس تے ہنس پکھی دی جو دید پئی، اوں ݙٹھا، اوں آکھیا اللہ نہ بھلاوے تے میݙا بھرا آندا پئے۔ او جو خوشی اچ آیا تے پر چھڑکوس، کلیاں جیویں ہن اونویں بہرحال تھئیاں ڳئیاں۔ ہنس پکھی لال بادشاہ کوں ملا، مل جوڑ تے اوکوں چایوس، ولدا ول اوں ست منزلے مکان ݙے گھن ڳیا۔ اوکوں آکھیا لال بادشاہ ڳالھ سݨ، تیں میکوں کاتی تلوں بچایا، میں تیکوں پھاسی تلوں بچایا، اڄ وچھڑیاں کوں وچھڑے ملائی کھڑاں، جے تئیں زندگی ہے تیݙے نال رہساں۔ لال بادشاہ آکھیا پھلاں بادشاہ زادی کوں، بھئی تیݙا ساݙا عشق لا، میں بدنام ہاں، اتھ راہوݨ دے قابل کائنی۔ اوں آکھیا جن تیݙا راہ جن میݙا راہ۔ اوں آکھیا ول جیڑھا کجھ چاوݨے ای ہݨے چا گھن، ول نہ رپھڑ کوں ݙیویں۔ اوں جیڑھا کجھ چاوݨا چا گھدا۔ لال بادشاہ اپݨا پھلاں بادشاہ زادی ہنس پکھی ݙوہاں کوں چایا، اڑدا آندے، پرواز کریندا آندے، نویاں کلیاں، نواں خون، نواں زور۔ ہوں جا تے آ لہایوس جتھے لال بادشاہ کوں چا ڳیا تے میراثی مچھی پھدیندا۔ لال بادشاہ کوں آکھو، لال بادشاہ ڳالھ سݨ، تساں رات گزارو دریا دے ٻیٹ اچ، میں راتی وینا اپݨے ٻچیاں کوں کٹھا کر تے مل جوڑ تے سویرے تہاݙے کول آ ویساں، جتھ اکھیسو تہاکوں اتھائیں پڄیساں۔ اوں آکھیا ٹھیک ہے۔ ہنس پکھی جیڑھا ہے اتے ٻلہیندا انہاں کوں دریا دے ٻیٹ اچ، آپ اݙدا ٻچیاں چلا ڳیا۔ کوئی ویلا رات دا، دریا کوں آئی موج، ݙوہیں لڑھدے تے لڳے ڳئے۔ سویرے ݙینہہ تھیا، ہنس پکھی آیا، اوں آ ݙٹھا، اوں آکھیا ونڄ وو دریا شالا پووی کݨکݨی، میݙے یار آ وچھوڑے نی۔ اچھا زندگی رہی تاں یاراں کوں یار ضرور ملیساں۔ لال بادشاہ، پھلاں بادشاہ زادی لڑھدے ویندن، جے تئیں ڳلکڑی پاتی اکٹھے پئے ویندن، جیڑھلے ہتھ چھٹے ہک ہک والے تھی ڳیا، ٻیا ٻئے والے تھی ڳیا۔ دھوٻیاں دا کم ہوندے سویر نال کپڑے دھووݨ، دھوٻی کپڑے دھووݨ ڳیا کھڑے، لال بادشاہ اوندے نالوں لنگھا، اوں شکر الحمد پڑھا، اونکوں ٻاہر کڈھوس، اوندے پیٹ دا پاݨی کڈھوس، اوندے گھر اولاد کائنی، اوں آکھیا اللہ تعالیٰ اپݨی اولاد نی ݙتی، پیٹوں نی ݙتی، ٻیٹوں ݙتی ہے، ٻیا نی پتر تاں سݙے نا۔ پھلاں بادشاہ زادی جیڑھا ہے لڑھدے لڑھدے اڳے جھلاری وانی ہن، ٻڈھڑا جھلار تے ٻیٹھا گدی دے اتے تے اوں جیڑھلے پھلاں بادشاہ زادی پاݨی دی کلولی سٹے ٻاہر، شم نکلے۔ اوں ݙٹھا، اوں آکھا مال نال کیا ہے یار، او شم نکلدی ہے، ٻجھ ویندی ہے، کوئی جن ہے، کیا ہے؟ ٻڈھڑا جیڑھلے گدی توں لہہ تے آیا، آ ݙٹھوس، ݙیکھے کیا ݙیکھے، محل دے مال نال جیڑھے او نوجوان حسین لڑکی خوبصورت کھڑوتی ہے۔ اوکوں ٻاہر کڈھوس، اوندے پیٹ دا پاݨی کڈھوس، شکر الحمد پڑھوس، اوکوں کپڑے ݙتوس، آپ منہ ٻئے پاسے کر کھڑا، اوں مائی کپڑے بدلے کیتے۔ کپڑے بدلے کر تے وقت دی بادشاہ زادی، پھلاں بادشاہ زادی ہنس پکھی دی سواری کرے، لال بادشاہ نال سیجھاں ماݨے، او گدی تے ٻیٹھی ہے۔ لال بادشاہ وقت دا بادشاہ ہنس پکھی دی سواری کرے، پھلاں بادشاہ زادی نال سیجھاں ماݨے، او دھوٻی دے کھوتے ودا چریندے۔ اللہ کرے وقت کہیں دے نہ آوی۔ او کھوتے ودا چریندے ہن، ݙینہہ دے چھوہر کٹھے تھی ونڄن، کھر کھودے تے اوندے اتے آڑ آ ونڄے، چپاری آڑ ݙیوے، ہنس پکھی دی گزران تھیندی ودی ہے، ڳلیندا ودے۔ ہک ݙیہاڑ دی اونجی گزران تھئی، اوں ݙٹھا، اوں آکھا اللہ نہ بھلاوے، جیڑھا آڑ ݙیندا کھڑے میݙا بھرا آئی ہوئے۔ ٻیلی ہک ٹاݨا مارا، کھدا واہ واہ سفر کر ڳیا، لال بادشاہ کھدے کوں ونڄ ہتھ گھتا، ہنس پکھی باری جھاڑ چیندا ایلی پائی تھیا۔ چھوہر بھنے دھوٻی کول، اونکوں ونڄ آکھونے، اپݨا دھوٻیا بھئی ڳالھ اے ہے جو تیݙے پتر کوں کوئی بلا پئے ڳئی ہے، کتھائیں سر ڈٹھے، کتھائیں لت ڈٹھی۔ اوں آکھا اچھا جیڑھے راہ آیا ہوں راہ ڳیا، اوندے کیڑھا پیٹ دا جو اوکوں درد آویا۔ چلو بھائی۔ لال بادشاہ کوں ہیرے زیورات ݙے ݙتوس، اونکوں آکھوس، ہنس پکھی آکھا بھئی ڳالھ ایویں، پھلاں بادشاہ زادی زندہ تاں ہک دفعہ یاراں کوں یار ضرور ملیساں۔ ٹھیک ہے بھائی۔ لال بادشاہ مکان جیڑھا ہے کرائے تے گھن گھدا، او تاں رہندا پئے، ہنس پکھی ڳلیندا ودے، اݙدا ودے، پرواز کریندا ودے۔ ہݨ پھلاں بادشاہ زادی کہیں پاسے ٻاہر نکلے، اونکوں نظر آوے تاں او چاوے۔ پھلاں بادشاہ زادی جیڑھا ہے ݙو پشتی سواݨی ہئی، جیڑھلے اوندے ݙینہہ ماہ پورے تھئے، باغ اچ ڳئی، ہتھ پیر لتھی، رب نے اونکوں لڑکا ݙتا، اوں لڑکے کوں انار دی ٻوٹی تلے چا سٹا۔ بادشاہ دا لشکر آندا پیا، اوں ٻلارا سݨا، اوں لڑکے کوں انار دی ٻوٹی تلے سٹیندی آپ گدی تے آ ڳئی۔ جیڑھلے گدی تے آ ڳئی، بادشاہ جیڑھے لشکر نال او باغ دے وچوں لنگھا جیڑھلے تاں اوں ٻلارا سݨا لڑکے دا، کول ڳیا۔ او بس لڑکا جیڑھا ہے بہت خوبصورت ہئی، بادشاہ دا پتر ہئی۔ اس بادشاہ دے گھر اولاد کائنی ہئی، اوں لڑکے کوں چوایا، گھر بھڄا ݙتا، مبارکاں ملݨ لڳ ڳئیاں، وے بادشاہ دے گھر اولاد پیدا تھی ڳئی۔ لڑکا اڄ چھوٹا، کل وݙا، الکسر جوان تھی ڳیا۔ جیڑھلے جوان تھیا، پھردا ٹردا آیا، اوں باغ آ ݙٹھا، اوں آکھیا، میں باغ ݙٹھے، میں اے ݙیکھاں میݙے بابے دے باغ کوں پاݨی کتھوں لڳدے؟ جیڑھلے پچھاں کھوہ تے آیا، ݙیکھے کیا ݙیکھے، نو جوان حسین لڑکی گدی تے ٻیٹھی ہے، ݙیہدا ڳیا، نیت بد تھی ڳئی، اس کوں اے پتہ نہیں میݙی ماں ہے کون ہے کون نہیں۔ گھر ڳیا، پیو کوں ونڄ آکھس، بابا ڳالھ ایویں، میݙی شادی کریں تاں مالھی دی دھی نال کر، نہیں تاں میں مرداں۔ اوں آکھا، پتر اے کیڑھی ڳالھ ہے، او نوکر ہے، آپاں بادشاہ ایویں ݙیسی ٹھی، نہیں تاں زوریں چا گھنسوں۔ بادشاہ مالھی کوں سݙوایا، اونکوں آکھس، بھئی تیݙی دھی دا رشتہ چاہیدا۔ اوں آکھا، بادشاہ ڳالھ سݨ، میکوں ٻیٹو ملی ہے، پیٹو نہیں ملی، پہلے دھی دی صلاح پچھساں، من ڳئی تے جی بسم اللہ، نہیں تاں وقت آ بادشاہ زوریں چاویں چا سڳنے۔ ٻڈھڑا گھر ڳیا، اوں لڑکی کوں ونڄ آکھا، پتر تیݙا رشتہ بادشاہ منگے۔ اوں دل اچ سوچا، اوں آکھا، جس ݙیہاڑ دی آئی ہاں، میکوں آ اوں لڑکے ݙٹھے، باقی کہیں نہیں ݙٹھا۔ لڑکا ملا ہی صورت ملسی، نہیں تے نہیں ملدا۔ اوں آکھا، بابا میکوں رشتہ منظور ہے، پر شرط اے جو جیڑھلے مولوی نکاح شروع کرے، میکوں فوراً ݙس ݙیوے۔ اوں آکھا، ٹھیک ہے بھائی۔ اوں سئیں کیا کم کیتا، جیڑھلے ݙینہہ ݙیہاڑا ڳݨدے، ݙینہہ ݙتوس نیٹا آیا، بیادری آوݨ لڳ ڳئی، کھاݨے تیار تھیوݨ لڳ ڳئے، کھاݨے شاݨے تیار تھی ڳئے، کھاݨے بیادری کھا گھدے، مولوی کوں آکھونے، ہاں بھائی مولوی صاحب نکاح شروع کر۔ اوں جیڑھلے مولوی نکاح شروع کیتا، تاں ٻڈھڑا بھنا اوں لڑکی کوں ونڄ آکھا، پتر نکاح شروع ہے، ٻول۔ پھلاں بادشاہزادی برقع کریندی اوں محفل دے وچ آ ڳئی، اوں مولوی دے کول۔ اونکوں آکھو، مولوی صاحب نکاح بند کر ݙے۔ ہر بندے دی اکھ پٹیج ڳئی، بھئی ہائی کیا تھی کیا ڳیا؟ اوں آکھو، کیوں؟ اوں آکھا، جیندا نکاح پڑھدا پئے میݙا سکا پتر ہے۔ جے اڄ تائیں ماء پتراں دا نکاح پڑھا ہووی تاں میݙا ہی پڑھ چھوڑ۔ بادشاہ جو ٻیٹھا، اوں آکھا، کئی شے نئیں پتر میݙا۔ اوں آکھا، بادشاہ کوئی وقت سنبھال۔ فلاݨے انار دی ٻوٹی تلوں چا ڳیا میں، پتر میݙا۔ اوں آکھا، کئی شے نئیں پتر میݙا۔ پھلاں بادشاہزادی آکھا، اچھا بادشاہ ڳالھ سݨ، اے اگر پتر تیݙا ہی ہے تاں میں ایویں کر، میں دیوار دے پاروں کھڑدی ہاں، اینکوں ارواروں کھڑا۔ میں پاروں کھڑ تے کھیر دی دھار مریساں، جے کھیر دی دھار ایندے منہ وچ آئی تاں پتر میݙا ہوسی، جے کھیر دی دھار ایندے منہ وچ نہ آئی تاں میں ایندے نال شادی کر گھنساں۔ ہر بندے آکھیا، بھئی ݙاڈھی سوہݨی ڳالھ ہے، کھیر دی دھار ݙاڈھا سفر کرے، ہک کرے جے ݙو کرے، دیوار چیر تے کڈھݨ آوے، آپے شادی کرے۔ لڑکی دیوار دے پاروں تھی ڳئی، لڑکا ارواروں تھی ڳیا۔ اوں اللہ کوں یاد کر تے، بسم اللہ پڑھ تے، بسم اللہ پڑھ تے جیڑھلے کھیر دی دھار ماروس، ہر طاقت توں طاقتور، بھاویں رائفل دی گولی کیوں نہ ہووے، ماء دے کھیر دی دھار زیادہ طاقتور ہے، جے اگر کوئی مائی دا لال ایکوں پچاوے تاں۔ کھیر دی دھار دیوار چریندی لڑکے دے منہ چلی ڳئی۔ لڑکا چوا ماء دے قدمیں آ ڈھٹھا، توبہ تائب تھیا، معافی منگوس۔ باقی آلی بیادری روندی کھاندی، تھک نہ ٻاہندی، گھر کوں ٹر روانہ تھئی۔ لڑکے آکھا ماء کوں، اماں میکوں اے ݙس میݙا پیو کتھ ہے؟ اوں آکھا، پتر ڳالھ سݨ، ہیں باغ اچ ودا رہ، ایہو ورد پکائی رکھ جو آ چاچے ہنسا، پھلاں بادشاہزادی اتھے ٻیٹھی ہے۔ او وݙا سارا پکھی ہوسی، جیڑھلے اوندے کنیں آواز پئی تیݙے قدمیں آ ڈھاسی، اوں توں ݙریں توں نہ، میݙے کولوں کوں توں گھنا، تیکوں پیو ملاوے تاں ہنس پکھی ملاوے، باقی کوئی نہیں ملا سڳدا۔ او لڑکا ہوں باغ اچ ودے، ایہو ورد پکائی ودے، آ چاچے ہنسا، پھلاں بادشاہزادی اتھے ٻیٹھی ہے، لیکن ہنس پکھی دی پہلے ہی کئی دفعہ پرواز تھی چکی ہے۔ اوندی جیڑھلے گزران تھئی تے اوندے کنیں آواز پئی، چوا لڑکے دے قدمیں آ ڈھٹھا، اوں آکھا، پتر کتھ ہے؟ اوں آکھا، او گدی تے ٻیٹھی ہے۔ ہنس پکھی دی ہک ہک اکھ اچوں سو سو نیر ونڄے پئے، اڄ 31 سال تھی ڳئے گدی گھلیندی کوں۔ لڑکے کوں رلے او گھن آیا، لڑکا جیڑھلے پھلاں بادشاہزادی دے کول، پھلاں بادشاہزادی کوں ݙیکھے، سو سو نیر واہے۔ اتھوں جیڑھا ہے لڑکے کوں پھلاں بادشاہزادی کوں چایوس، ولدا ول او ست منزلے اپݨے ایندے کول، بادشاہ دے کول گھن آیا، لال بادشاہ کول۔ اوندے مکان دے اتے اونکوں آکھو، لال بادشاہ ڳالھ سݨ، تیں میکوں کاتی تلوں بچایا، میں تیکوں پھاسی تلوں بچایا۔ اڄ وچھڑیاں کوں وچھڑے ملائی کھڑا، ہݨ جت آکھ پہلے تیکوں پچیساں، بعد اچ اپݨے ٻچیاں ڄویساں۔ لال بادشاہ آکھا ہنس پکھی کوں، کاکا ڳالھ ایویں، اڄ توں اپݨے ٻچیاں ڄو ونڄ، میں اپݨے گھر ونڄاں، راہوݨ ݙتونے تے جی بسم اللہ، نہیں تاں توں تے میں۔ ہنس پکھی اݙدا اپݨے ٻچیاں چلا ڳیا۔ لال بادشاہ سواݨی کوں پتر کوں نال چلایوس، گھر ٹر روانہ تھیا۔ اڳوں لال بادشاہ دا پیو جیڑھا اوندے بھراواں کوں کٹھا کر تے مݙی ٻیٹھا وٹیندے، انہاں کوں پیا آہدے، یار اڄ تہاݙا بھرا ہووے، او مݙی دا سائیں آ بݨیا، مراثی پتر ہئی، اوں آ وچھوڑا پتے او کتھ ہے تے کتھ نہیں، ایہا ڳالھ کریندا ٻیٹھے تے لال بادشاہ سلام ونڄ ولایا۔ او آکھیا، بابا جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ماء پیو یاد کرے اولاد کوں تے اولاد نہ ملے، لعنت اولاد دے منہ کوں۔ تساں یاد کیتے، میں حاضر تھی ڳیا، راہوݨ ݙیسو تے جی بسم اللہ، نہیں تاں مل گھنو، تہاݙا ساݙا عشق اللہ۔ لال بادشاہ دا پیو اٹھا، اولاد لال بادشاہ کوں ملا، مل جوڑ دے سر توں تاج لاہیوس۔ لال بادشاہ دے سر تے رکھوس، اوکوں آکھو، لال بادشاہ ڳالھ سݨ، اے تے میراثی ہے، تیکوں آ وچھوڑا آسی۔ اڄ توں بعد توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے۔ لال بادشاہ اتھ شاہی کریندا پئے، اساں اتھ قصہ چھیڑی ٻیٹھے ہیں۔ قصہ قصولی، محمد اجمل لاہوری، بستی سوراخیاں، موضع رانا وند، تحصیل کہروڑ پکا، ضلع لودھراں۔ نام یاد رکھݨا۔